السلام عليڪم محمد سيد مٺو واھ والا موضوع ڪلام واھ ڪنهن خوب چيو آهي خوش رهڻ سکجي پريشان رهڻ سان پريشاني ڪونه ويندي آهي پر خوش رهڻ سان پريشاني هلي ويندي آهي واھ ڪنهن خوب چيو آهي خوش رهڻ سکجي پريشان رهڻ سان پريشاني ڪونه ويندي آهي پر خوش رهڻ سان پريشاني هلي ويندي آهي. ڪنهن جي اندر جو ڏک ڪير ڏسي سگهندو آهي؟ ڪنهن جي اندر جو ڏک ڪير ڏسي سگهندو آهي؟ مسڪرائڻ وارن اکين جي اوٽ ۾ ڪڙا ڳوڙها ڪير سڃاڻي سگهندو آهي؟ واهه ڪنهن خوب چيو آهي، خوش رهڻ سکجي، پريشان رهڻ سان پريشاني ڪونه ويندي آهي. پر خوش رهڻ سان پريشاني هلي ويندي آهي. جنهن لهجي ۾ ڳالهه ڪجي، ان لهجي ۾ ٻڌڻ به گهرجي. جنهن لهجي ۾ ڳالهه ڪجي، ان لهجي ۾ ٻڌڻ به گهرجي. خوش رهندا ڪريو، خوش رهڻ سان دل کي طاقت ملندي آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خوش رهڻ سکجي، پريشان رهڻ سان پريشاني ڪونه ويندي آهي. پر خوش رهڻ سان پريشاني هلي ويندي آهي. لهجو ۽ رويو ڪنهن جي دل آزاري ۽ احساس ڪمتريء جي وجهه نه بنجڻ گهرجي. لهجو ۽ رويو ڪنهن جي دل آزاري ۽ احساس ڪمتريء جي وجهه نه بنجڻ گهرجي. وحشت ڇا آهي؟ مقرر حد کان وڌيڪ خاموش رهڻ. ڇا مسڪرائڻ محبت آهي؟ واهه ڪنهن خوب چيو آهي، خوش رهڻ سکجي، پريشان رهڻ سان پريشاني ڪونه ويندي آهي، پر خوش رهڻ سان پريشاني هلي ويندي آهي. ماڻهن جي اصليت سامهون اچڻ به ماڻهن جي اصليت سامهون اچڻ به الله تعاليٰ جي گهڻي نعمت آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خوش رهڻ سکجي، پريشان رهڻ سان پريشاني ڪونه ويندي آهي، پر خوش رهڻ سان پريشاني هلي ويندي آهي. اداسيء جي اوندهه مان ٻاهر نڪري ڏسو ته اداسيء جي اوندهه مان ٻاهر نڪري ڏسو ته دنيا ۾ اڃا به ٿورو گهڻو توهان لاء آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خوش رهڻ سکجي، پريشان رهڻ سان پريشاني ڪونه ويندي آهي، پر خوش رهڻ سان پريشاني هلي ويندي آهي. گل به آهن حسين پر تون گل تون گل تون گل کان به خوبصورت آهين اها خوشيء جي ڳالهه آهي. گل به حسين آهن پر تون گل، تون گل کان به خوبصورت آهين، اها خوشيء جي ڳالهه آهي. مسڪرايو، مسڪراهٽ سنت آهي. الله الرحمان الرحيم ڪريم آهي. واهه ڪنهن خوب چيو آهي، خوش رهڻ سکجي، پريشان رهڻ سان پريشاني ڪونه ويندي آهي، پر خوش رهڻ سان پريشاني هلي ويندي آهي.